سلام كم يتوعلو خبركم تخطاتلتي فنويري تي في لوم سوني سلسة ميازيان فرق معلتم فرانس تدالوي حفشة وزينا ومسناد وحسنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر زعدم خالد محمد برهان بقندنا بتاتو كفلم محبركم إيرتراويان نبرت جيرمن محيال إيرتراوكم وانا وعمام كله بزبل تيما قبائي أكايدو ኣብ ዞባ ማእከል ውፅኢት ተምሃሮ መሰረታዊ ትምህርቲ ዘተባብዕ ምዃኑ ተገሊጹ። ነበርቲ ምምሕዳር ከባቢ ደማስ ብወፈራታት መጠነ ንኡስ ዲጋታት ይሰርሑ ኣለዉ። ኣባል ሃገራት ኦፔክን መሻርክተንን ካብ ዝመጽእ ወርሒ ግንቦት ፍርያት ነዳዲ ከጉድላ ተረዳዲአን። ላዕለዎት ሰብ መዚ ሩስያ ቱርኪ ኢራንን ሶርያን ኣብ ከተማ ሞስኮ ርክብ የካይዱ ኣለዉ። እስራኤል ትማሊ ኣብ ሶርያ ንሳልሳይ ተኸታታሊ መዓልቲ መጥቃዕቲ ሚሳይላት ከም ዘካየደት ተገሊጹ። ዝርዝር ዜና محبركم إيرتراويان نبرت جيرمن كاب 27 كتماتات ዝተወከሉ ተሳተፍቲ ዝተረኽብሉ ጉባኤ ኣብ ከተማ ፍራንክፈርት ኣካይዱ ብመልክዕ ጸብጻብ ዝተዋሃደ ትሕዝቶ ንግስቲ ኣዝየ ብርሃነ ከተቕርበያ محبركم إيرتراويان نبرت جيرمن محيال إيرتراوخم እዋናዊ ዕማም ኩሉ ብዝብል ቴማ ብ25 መጋቢት ኣብ ከተማ ፍራንክፈርት ጉባኤ ኣካይዱ ኣብዚ ካብ 27 ከተማታት ዝተወከሉ ተሳተፍቲ ዝተረኽብሉ ጉባኤ ሓላፊ ህዝባውን ኮማውን ጉዳያት ኣቶ ካሕሳይ ተወልደ ኣብ ዘስምዖ ቃል እቲ ጉባኤ ኣብ ሓድሽን ተስፉን ምዕራፍ ህንጸት ሃገር ይቃናዕ ምህላው ፍሉይነት ከም ዘለዎ ጠቂሱ ማሕበረኮም ውዳቤታቱ ኣሕይሉ ብቐንዱ ቆልዑ መንእሰያትን ምስ ሃገሮም ባህሎምን ታሪኾምን ዘለዎም ምትእስሳር ከደልድል መድረኽ ዝጠልቦ ኣበርክቶ ክገብርን ትጽቢት ከም ዝግበር ገሊጹ ካብ ኣለይቲ ማሕበረኮም ኣቶ ዮሃንስ ርእሶም ኣብ ዘቕረቦ ናይ 3 ዓመት ጸብጻብ ዝተተግበሩ መደባት ምምሃር ቋንቋ ደ ዝምድና ኣባላት ተራን ኣበርክቶን ሓደስቲ መንእሰያት ርክብ ምስ ቤት ጽሕፈት ቆንስላዊ ጉዳያት ከምኡውን ዝተኻየደ ወፍያታትን ካልእን ዝምልከት ዝርዝራዊ መብርህ ኣቕሪቡ ኣቶ ዮሃንስ ኣስዒቡ ምቕያር ቀዳምነታት ድሩትነት ሞያዊ ዓቕሚ ማሕንቆ መሪሕነት ራእይ ዘይምህላው ፕሮጀክትታት ናይ ምምዋል ዓቕምን ልምድን ዘይምምዕባል ትሑት ባህሊ ምጽዋር ብኩራት ምዕቡል ኣፈታት ሓግርጭት ልሕልሕን ድኹምን ርክባት ትሑት ንቕሓትን ካልእን ካብ ቀንዲ ብድሆታት ማሕበረኮም ከም ዝኾነ ኣብርሂቡ ኣባል ፈጻሚት ኣካል ሃገራዊ ሽማግለ ጀርመን ኣቶ ተኽሉ ለባሲ ኣደመንበር ሃማድየ ጨንፈር ጀርመን ወይዘሮ ልዑል ተወልደ ከምኡውን ካብ ህግደፍ ጨንፈር ጀርመን ኣቶ ተኽላይ መኮነን ኣብ ዝሃቦ ቃል ድማ ዝተጠቐሰ ብድሆታት ንምቅላል ብውህደት ንምስራሕ ዘሎ ቅርብነት ኣረጋጊጾም ጠቕላሊ ቆንስል ኤርትራ ኣቶ ክብሪ ኣብተኸስተን ተሳተፍቲ ኣብ ዝሃቦ ንኣምር መሪሕነት ዝምልከት ኣስተምህሮ መሪሕነት ማሕበረኮማት ኣብ ሃገራዊ መደባት ማሕበራዊ ህይወት ኤርትራዊ ዜጋ ውህደት ምስ ሃገራውያን ውዳቤታት ተራ መሪሕነት ኣብ ውህደትን ዕብየት ንጥፈታት ውዳቤታትን ማሕበራትን ከምኡውን ምሕብሓብ ዜጋታት ዝምልከት ሰፊሕ መብርህ ኣቕሪቡ ኣብ መወዳእታ ጉባኤኛታት ንክልተ ዓመት እተገልግል ኣካየድቲ ኣካል ድሕሪ ምምራፅ ብውህደት ህዝብን ሰራዊትን ዝሰላሰል ዘሎ መደባት ልምዓትን መኸተን ብምምጓስ ንምድንፍዑ ዘሎ ድልውነት ኣረጋጊጾም ኣብ ዞባ ማእከል ውፅኢት ተምሃሮ መሰረታዊ ትምህርቲ ኣተባብዕ ምዃኑ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ሓላፊ ኣህዱ መሰረታዊ ትምህርቲ መምህር ሰርጡ ተኽላይ ገሊጾም ኣብ ቀዳማይ ፍርቂ ዓመት 2022-2023 ኣመባታ ካብ ዝተመዝገቡ 48.5 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 72,400 ተምሃሮ ስሩዕ ትምህርቲ ካብ ዝተኸታተሉ 95 ከም ዝሓለፉ ሓቢሮም ኣብ ማእከላይ ደረጃ ድማ 47.4 ደቂ ኣንስትዮ ካብ ዝርከቦም 41,902 መጠን ምሕላፍ 88 ከም ዝኾነ ኣብሪሆም ሃገራዊ ማሕበር ኣእምራውን ምዕባላውን ስንኩላን ኤርትራ ምስ ሚኒስትሪ ትምህርቲ ብምውሃድ ዘካይድዎ ዘለዉ ጻዕርን 408 ተምሃሮ ኣብ ምክትታል ውህድ ትምህርቲ ከም ዝርከቡ መምህር ሰርጹብ ተወሳኺ ገሊጹ ኣብ መወዳእታ ድማ ብሃገራዊ ምርመራ ሻሙናይ ክፍሊ 2021-2022 ብሉጽ ነጥቢ ንዘመዝገቡ 192 ተምሃሮ ኣብያተ ትምህርቲ ድያ ፍረ ሰላም ግንቦት 24 እምባ ጠቐራ ማይ ተስፋ ሓድነትን ፈለግን መተባብዒ ሽልማት ከም ዝተዓደለ ሓቢሮም
ነበርቲ ደማስ ኣብ እዋን ሓጋይ ንዘጋጥሞም ሕፅረት ማይ ንምቅላል መጠን ንኡስ ዲጋታት ብወፈራ ይሰርሑ ኣለዉ ወኪል ኤሪና ኢብራሂም ነፋዕ ንዘዳለዎ ትሕዝቶ ኣርሴማ ኣስመሮም ኣብ ንዞባ ጊንዳዕ ምምሕዳር ከባቢ ደማስ ትሕተ ባይታዊ ማይ ብምህብታም ውሕስነት ምንጭ ንሰብ ጥሪትን ሕርሻዊ መዓላን ዘገልግል ማይ ንምርግጋጽ መጠነ ንኡስ ዲጋታት ብወፈራ ይስራሕ ኣለዋ ኣብቲ ወፍሪ ዝሳተፉ ዘለዉ ነበርቲ ኤሪና ኣብ ዝሃብዎ ሓበሬታ ዘካይድዎ ዘለዉ ወፈራ ካብ ማይ ኮዖታት ንዝወርዱ ሓይዛ ምዕጋት ዘተኮረ ምዃኑ ብምጥቃስ መዓልታዊ ልዕሊ 70 ጉልበት ሰብ እናወፈረ ይዕመም ከም ዘሎ ገሊጾም مسرح نايزن ديغاتات اب غزي حغاي زغاطم حصرت مايا مقلال عبا استواصو كم زهلو تقيسوم دما نتسرح بزسفح كقصلو مخانو مارغاغيصوم مسرح نايتن ديغاتات اقدمو بكيلاتات مصنعتي كم تغبرلو زحبره ام حدارت من محدار كبابي اتو رمضان ساعات بتوفرا كابور حلكاتي زجمر السرح دروم مسرح حنصتن 300 ميتاويت كم زبصحه انصيروم اب محدار كباب دماس بحرشان نقدن زنبابرا لعلي 250 سدرا بيتات اللوا اب زوبع عن سبا ممحدار كبابي هابورو صعدا تركب مدبرت عنا اب محاست عنا دن عشلن عباس تواصو تقبر كم زلا تغليصو حلافيتا مدبرت حغاغاز نرس حامد عثمان اب 2022 اب تكالات عنا نايز غلاغلا نفس صورات متن كاب تقدمي زنبر عامت عبيت كم زراي زد ما مرأ نايتن نبر خزمت زلو نقحت حبرتسب مخانو حبيروم اب هابورو صعدا مزرتن زلو اگر حكايم تعنا حزبي اب محلا وصيتاوي عمام يسلاسلو خم زلو اب قدحتن امبهران كغلغلو زتحاريو كلتا اگر حكايم دما ابارنتو يسلتنو خم زلو ارديوم بزوهاب زلو قصالي استمروتات اب كبابياو تعنا وتاو لوطي مزغب كم سلا زلو تريو بغدت تريد زصعب حمامات كم زم قلقله بمقلاص نزبلت صوصيت وهدت مشارخ تخعبي صويوم مدبرت عنا هابورو صعدا كم محدارات كبابي هابورو صعدا هابورو صلي من مزرتن زوبحان سبا كمون كاب غبغبن لابان زوبا سميناو غيح بحر نزمصو اغلغوت حماده چنفر زوبا دبوب امنو زوبا عدو خلام محدارات كبابي غزا حمله غزا مدباين حوس ختم انداغر غسن ترانا بركتون دقنسيو ام مختن لمعتن مدنفع زعلمه سمينارات اكايدوم ابدي خاب 22 مغابيت ككايد زغنه سمينارات مبراخ نقحد دقنسيو مسرتاو سلازخونه محبر باتوكرو يسرحلو كم زلو دقنسيو دما نزترحو لنا عدلات تمرتن مويان بغبو كمزمزو كمزغبات حبيروم ابتي چنفر حلافيت ممحدارن فاينانسن ويزرو إلساف ورقي دقنسيو مدبات مختن زغبرو عزوز ابركتو بممغواس قبل معتاو نطفاتات بزلعله خدغمو ازخاخيرا حلافيت چنفر حماده زوبادو ويزرو سنايت افورك بوغنا نافراينت دقنسيو ابوتا سراح زعنقصو مسنخلات نملاي غدات لمدات موغاد كمون كل مداوين قحتن تساتفون دقنسيو نمبراخ يسرح كم زلو ابريهام تساتفتي ابزها وريتو كلنتناوي عقم دقنسيو نمعباي زحغوز زطناتات كوهابو موداب من اسياد دقنسيو دما اتوكرو خبرلو تلابين زي خبركم تعذبتنا دحر زحات صار مسغاغريت الصعب اخغراو زيناتاتيو مكتالكم كتقصلو دقيمنا بخبرنا عدم والهاجرات ودبا فيتن لاخت الندادي اوبيكن مشارختن فريات ندادي خغدلا خمس تردادا افليطن كلام نايزي كابز متصور حقنبوت كسعد مودات عامت تغبراوي زخون سممع واغاتات نمتعراي مخانو تنهاجرات افليطن اللوام بمسرت سممع فريات نداري علتاوي بحدا نطبي حدا 5 مليون برميل كغدلا مخانن تفليطلوم اذا حدش سقمتي بخفيل غوديلو نصنحي واغاتات نداري كم زمعراريو ابالات اوبيكن مشارختن حبيرنا اللوام يكون برز فريات ناي من كاي مدب دحر مولع كينات يوكرين حصرت نداري اغاطيمون نزلو امريكان هاجرات اوروبان كقطعن كم زخل باغو يمتالوم اوبيكن ابالات اوبيكن روسيا تركبن مشارختن ابز حلف عامت فريات ناي مغدال سقمت دحر موسادن امريكا تقاوموا خمس غلصت يذكر لعلوت سمزي روسيا تركي ايران سوريان كابتمالي كلت ميازيا بكتما موسكو ركب يكايدو خمزلو تغاليهم علامات ركب بغندو زمدنا 4 هاجرات نمعبال كوينو امونغو تركن سوريان تفطيرون نصنح دبلوماسياوي
زي مقداون مهدا قند اجندا مخانو تغليصو تركي سراويتا كاب مريت سوريا كتوصن ولونتن غزاداوي حدنتن سوريا كتخبرن لعلواي لوخ سوريا ابتا غاطام صويعو بسنكتي قداماو متتتاو دبلوماسياوي زمدنا تركن سوريان كاب 2012 كمت زدله 5 صنحت صبصبات يردو بركت زبل هاغرات بقوند دما هاغرات عرب اب 2011 اب سوريا دحرز تولع قداماو متتاو زطنقو ግጭት ምስ ሶሪያ ጽንሐን ዲፕሎማሲያዊ ዝምድናታት ከም ዝበት ኻዝፍለት ኮይኑ ኣብዚ እዋን እዚ ዝምድናታትን ናብ ንሙር ንምምላስ ይሰርሓ ምህላውን ይግለጽ ላዕሎት ሰመዚ ሩስያ ቱርኪ ኢራንን ሶሪያን ኣብዚ ኣብ ከተማ ሞስኮ ዘካይድዎ ዘሎ ርክብ ኣብ ምምዕባል ቁጠባት ጸጥታ ምግታእ ሽበራን ተቃውሞ አንጻር ግዳማዊ ምትእትታውን ኣብ ዝብሉ ዛዕባታት ይዘራረቡ ኣለዉ اسرائيل سلسله تخطاتال معالتي اب لعلي استفلاليا كتماتات متقعتي ميسايلات كم زكايرت منغست سوريا خسيسوم بتتمالخ لتميازيا اب لعلي اب كتما حمص زركب معسكر سراويت هاغروس تفصم متقعتات نواتاو عنوت كم زوردز تقسم مصر مكلخال سوريا حموش ابالات سراويتو كم زغوسلو افليتوم حالو خبتي ميسايلات باهدوتات صرا اير هاغرو توقيعو كم زبرعنات مينستري وسيخو ارديوم متقعتي اب كبابي كتما حمص نزركب ايرانن غجله حزب الله ناي ليبانوسن نزغلغلولو معسكرات حيل اير الى مازغبر منبارو تغليصوم بسلاسان حدن مغابيت اسرائيل اب كبابي كتما دمشق رئيس كتما سوريا بزكايرته تمساسل متقعتي حدا ابال حلوا سورا ايران كم استقاتل تقصتهم صبصبات ايران ملسغبري كم تولو متنقاقو يذكر منغست سوريا تمتقعتات نلولاونتن مريتاو حدنتن هاغور زتحس مخانو بمغلاص كخننو صنيحيوم ቻይና ምስ ማሌዥያን ካልኦት አባላት ውድብ ሃገራት ደቡባዊ ምብራቅ ኤስያ ማለት አሲያን ብዛዕባ ስርዓት አተሓሓዛ ጉዳይ ባሕር ደቡብ ቻይና ንምዝታይ ድልውቱ ምዃና ሓድሽ ቀዳማይ ሚኒስተር ቻይና ሊ ኬኺያን አፍሊጡ ቀዳማይ ሚኒስተር ሊ ኬኺያን ብሓደ ሚያዝያ ኣብ ከተማ ቤጂንግ ውዕደት ምዝፈጸመ ቀዳማይ ሚኒስተር ማሌዥያ አንዋር ኢብራሂም ኣብ ዘካየዶ ርክብዩ ነዚ ገሊጹ سلامن ጸጥታ ናይቲ ዞባ በሓባር ነሞሓስ ቻይና ክትተሓባበር ድሉት ከም ዘላ ድማ ነጺሮም ብዘይካዚ ናጻ ናይ ንግዲ ዞባ አሲያን ቻይና ንምምስራት ሃገሩ ምስ ማሌዥያን ካልኦት አባል ሃገራት አሲያን ንምዝታይ ቅርብቲ ምዃናዩ ቀዳማይ ሚኒስተር ሊ ሓቢሩ ዘሎ ቀዳማይ ሚኒስተር አንዋር ኢብራሂም ቦገኖ ምስ ፕሬዝደንት ሺ ጂንፒንግን ቀዳማይ ሚኒስተር ሊ ኬኺያንግን ኣብ ዘካየዶ ርክብ ቻይና ምስ ሃገሩ ዘለዋ ንግዳዊ ዝምድናታት ንምዕዛዝ ኣብ ምርዳእ ከም ዝተበጽሐ ይገሊጹ ጉዳይ ጀታ ባሕር ደቡብ ቻይናን ምትእትታው አሜሪካ ኣብቲ ዞባን ንዝምድና ዞባ አሲያን ፓሲፊክን ጸልዩ ዘሎ ምዃኑ ይግለጽ አሜሪካ ኣብ ፊሊፒንስ ዘለዋ ወታደራዊ ህላወ ንምድልዳል ንእትወስዶ ዘላ ስጉምታት ቻይና ብትሪኽ ትቃወሞ ምጽንሓ ይፍለጥ أمون وحيلات ጸጥታ እስራኤልን ዕጡቃት ፍልስጤምን ዝካየድ ግጭት ዘወርዶ ሰብአዊ ኽሳራ ከም ዝዛየደ ኣብ ዝግለጸሉ ዘለዋን ጸጥታዊ ኩነታት ዞባ ሓድሽ አንፈት ሒዙ ከም ዘሎ ተቃሊሑም እዚ ዝተሓበረ ሓይልታት ጸጥታ እስራኤል ብሓደ ሚያዝያ ኣብ ከባቢ መስጊድ አልአቅሳ ብዘካየድዎ ስርሒት ሓደ ፍልስጤማዊ ከም ዝቀተሉን ሰለስተ ከም ዘቆሰሉን ኣብ ዝተቃልሐሉ እዩ ዕጡቃት ፍልስጤማውያን ሕነ ከም ዝፈድዩ ገልጹ ብምህላዎም ኣብቲ ከባቢ ዝጸንሐት ጸጥታዊ ዘይምርግጋእ መሊሱ ኸሪሩ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ሓቢሮም ካብ ምጅመር ዓመት 2023 ሓይልታት ጸጥታ እስራኤል ኣብ ሰፊሕ ከባቢታት ምዕራባዊ ገማግም ዘካይድዎ ዘለዎ ስርሒታት 92 ፍልስጤማውያን ከም ዝተቐትሉ ዝተቐሱ ጸብጻባት ዕጡቃት ፍልስጤማውያን ብዝፈጸመው መጥቃዕታት ድማ 14 እስራኤላውያን ከም ዝተቐትሉ ኣረድዮም እስራኤል ኣብቲ ጎቢጣ ሒዛቶ ዝጸንሐት ከባቢታት ምዕራባዊ ገማግም እተካይዶ ህንጸት ስፈራታት አይሁድ ተኽሎታት ሰላማዊ ማዕልቦ በአልቷ ዝጸሉ ምዃኑ ዝገልጽ ሕቡራት ሃገራት ብትሪ ክኾኑኖ መጽንሑ ይፍለጥ ንሳዓት ዝተዳለወ ሓፈሻዊ ዜናዊ መሰናድኦ ንምዝዛም ቀንዲ ነጥብታቱ ክደግመልኩም ማሕበረኩም ኤርትራውያን ነበርቲ ጀርመን ምሕያል ኤርትራውኩም እዋናዊ ዕማም ኩሉ ብዝብል ቴማ ጉባኤ ኣካይዱ ኣብ ዞባ ማእከል ውፅኢት ተምሃሮ መሰረታዊ ትምህርቲ ዘተባብዕ ምዃኑ ተገሊጹ ነበርቲ ምምሕዳር ከባቢ ደማስ ብወፈራታት መጠነ ንኡስ ዲጋታት ይሰርሑ ኣለዎ أبال هاجرات أوبيك المشاركتن كالزمت ورح جنبات في الرياض نداد خوجد لا تردادين
لعلوت سمزي روسيا تركي إيران سوريا مع كتما موسكو ركب يكايدلو إسرائيل تمالي عب سوريا نسال سايت خطاتها لمعالتي مدكعتي ميسايلات كم زكايدة تقليسون لوم سوني سلسته ميازيا نفرق معلتن فرقان استدالو حفشاو زينا ومسنادو بستفتيمو نزترفو مدبات إيري تي في خنقدفكم بوغنا دحانو عليم